باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے میں امید کرنا ہے ماڑے تکنے آلے سارے بھیناں بھرا تساں ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں اور بھائی حفیظ موجود ہاں چھترو۔ اتھا ایک مکان پر لینٹر پینا پیا، تے اساں آخیا چلو تھوڑا جہا ویو کرانے آں اپنے ناظرین کی۔ جی بھائی حفیظ، سناؤ، صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ نعمان بھائی۔ کیا بانے ہو لینٹرے نے حوالے نال؟ لینٹر اچھا ہو رہا ہے کام، مگر تھوڑی جی ساکو پرابلم آ گئی پانی نی۔ اچھا، پانی نی پرابلم آئی گئی۔ او ٹینکر آئی نہیں گیا؟ ہاں، ٹینکر آ گیا۔ اچھا۔ بس 10 منٹ بعد پھر چالو ہو گئی سی کام۔ پھر چالو ہوئی پئی سی۔ صحیح ہے۔ چلو جی ناظرین، ماڑے خیال وچ چالو ہوئی پئی، آواز آئی۔ چالو ہوئی گئی۔ چالو ہوئی گئی۔ چلو باقی پھر اساں۔